أدي ما أنا جن سير كرتا يا الحمراء النهي وريا أدي ما أنا جن جاد كرتا لخن كين برا خط وريا كل جي تلي يا حبك وريا بمستح ربك إسك برا وريا عسيمة الدلك أنك برا وريا برا حمر ويا هاي الفنابيك ماها فن كاغا مدحال با او فميل كاغا دات هوري وغتر سنامية هيس جيري مسوى هبغار وادو الى هيكوسي انا هدى هاو هيسي كرباش لي والغيا ولكن اجعل قلب راب كاغا قف بي كاغا دايدان فن كودا ادو ويات كاغا دايتا او رول موضل كوا هبي هو وحان شخدي المهان أم بوجن دخن كذا دم خود أني مو مهلك كرو ولاس كله هادن كرباش كله حنون كله هادن رفات كله هلس كله هادن أبود كله دجال كله هادي نجيب كله سلع كله هادي تمو كله قتال كله هادي برو كله هلع كله هادي قبش كله حرش كله هادي حسوس كله مسير كله هادي شلاي كله فهمت تعايلكم حد كأمين سنت هاي iyo guursiga xaasaska badan kadibna barnaamijku waan soo gabagabeeyneena jacayl baan jiraa taasi waxa waa ka hadal ma balan guur xaas badan hadii la lahaanay ninka ragga sidii sababta hal aan ka badan hasha hadda dibto mid loo raadiyaa mid loo raadiyaa xumaatan mid saddexaad loo raadiyaa mid saddexaad loo xumaatan afraad loo raadiyaa abada day ka fiisnaag la wad mu baan dahabta waye Imara Lecture Homes Limited hoygu waa muhiime hanti yelo Imara Lecture Homes Limited hoylaantu waa habaare horugaar Imara Lecture Homes Limited aad harsatide halka uu hadhaafo hoy kire ah kurbidiisa hora loo socdaaye haka harin asaagaaga hoy haka harin asaagaaga Imara Luxury Homes Limited waa shirkad dhista guryaha khaasatan casriga ugu dambeeyay xafiiskeedu waxa uu ku yaalaa magaalada Nairobi ee waddanka Kenya khaasatan Lenana Road Harlingham wixii faahfaahinta dheer kala xiriir lambarada shaashada kaaga muuqda balanteenu waa hoygu waa muhiime hanti yeelo Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh mudanayaashii iyo marwooyinka marti sharafka maamuska badan qof walba magaciisa mansabkiisa qiimaha tixgelinta cishqiga xubiga loofka nukubeendhaha iyo tiamaha janteeda iyo wax walba ugu daawanaya ayaan ku salaamaya ku soo dhawaada barnaamijkeena xiisaha badnaa ee caweyska adna channel barnaamijkan waa barnaamij alaaba aan kula sheekaysano isla markaana aan ku wareysano dadka caanka ah bulshada dhexdeedana mansabka iyo maamuska ku dhaxle caawa barnaamijkeena waxaa ku madlansan fanaanka weyn fanaanka reer ciyaal xamar Big Moha marka hore walaal Big Moha soo dhawow waayay Big Moha aad u mahadsan tahay waan kaaga mahadcelinaynaa waqtiga aad noo hurtay iyo barnaamijka inaad nagala qayb gasho inaad noo ogolaato waxaan ku bilaabayaa su'aalahayga su'aasha ugu horeysa oo ah Big Moha taariikh kooban ama taariikh nololeedkaaga si kooban nooga sheeg magacaaga saddexan halkaad ku dhalatay iyo halkaad ku soo barbaartay magacaygu saddexan waxaa waa Maxamed Mustafa Sheikh Xasan waxaa ku dhashay Muqdisho gaar ahaan degmada Badaag waa reer hol wadaag halkaas ayaad ku soo barbaartay Big Moha saacan bilahi ugu dambeeyay waxaad haysatay baraha bulshada aad bay dadka ku hadal hayaan dad badan ayaa codkaaga aad u jecel su'aashan waxay tahay goormaad ogaatay in aad tahay fanaan heesi kara ama raabi kara walaa xilliga ogaaday in aan raabi karo 2014kii waayahay marka الفنان Big Moha يا كوغو عاويي او غعان كاسيي هير كاعت حل لغان تاقن تاه والله اني اسحابتي اذا قرب بضان علي اي مفند اني اسحابتي اذا الا اي حلق الا انت اسو سوق قرني ولي لما قال هارينا اسو سعنا واي هاي الفنان Big Moha فن كاقا مردحال با oo familkaaga dad horey uga tirsanaamiya heesa jiray mise waa hibo gaar oo adigu Ilaahay ku siiyay wallahi kaliye wax fanaan ma naga dhalan aniga wax fanaan ma naga dhalan aniga kaliye yahay waa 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 hibo gaar oo adigu Ilaahay ku siiyay wayahay alfanaan Big Moha heesahaaga heeste ugu jeceshahay manan loogu nuqayn kartaa This is so good.
انت بدل وحاوي وحريه اللي خورا كل يوم جعل عندهم هدي لكن واحد واخن الله ويا هل كم النص هل كم النص قوبا مركلة هاي مركلة ها سيدي ودعيسة كل قيبل أم بوجن دخن كذا دم خود أني مو مهلك كرو ولاس كله هدنا كرباش كله حنون كله هدنا رفات كله هلس كله هدنا أبود كله دجال كله هدي نجيب كله سلع كله هدي تمو كله قنتال كله دي برو كله هلع كله دي قبش كله حرش كله دي حسوس كله مسير كله دي شلاي كله فهمت واو بسين كي يبردها وواح كله واي هاي دوت بدنا يسويدين أي بيج موها سداك ووب حذي مرة عن بيج موها يانا كوب حيي والله مرة عبيج موها أنا بحسري فهمت مرة عبيج موها أنا بحسري أنا يقال إيه ولالك يا عبد الرحمن مرنا معلم كي يزبوي فهمت سلسو عني مرة أنا بحسري لكن أنا أفكر وادقر وانقرتي سيدان لسعونا فنانين تأمر بيستياشبا هيسا أمر رابك قادة قف بي كغدا يدان فنكو ذا اذي وياد كغدا يتا او رول موضل كواه انا فنانين تا دون كنتا لرادي تو باب سمب دوب تطور دري والبنية هذي موسط تلكرو فنانين تا دون كنتا لرادي واجه اوكي وانقرتي بل وحكو يدين امر كان مجرى فنانين امر بيستيال سومالي او وضا شقين اما كوبريشن اذين دحمري او عد وضا شقيسين بين هلأ لو ما بين دبنا سلا شخين واجيون وان قرتي ويا هاي الفنان بيج موها أدي ومراب كلية يتكو إكان دونتا أو رابيستون بعد هان دونتا مثل هاي سكالة أو جعيل يكو كلا واتخاذ دونتا أنا هاد الحاوة يسي كرباش لي ويا ألغيها ولكن جعيل قلو ويا هاي مركان نلوشا قاركا يانو إمانينا بيج موها عنوين كان نوعي وجعشه ها من الباب دركا من الباب دركا انت عكايل انت الى سعوتي اكتر مان انت بدل مذوبة جعلها دركا مذوبة جعلها كاسم اللي قمره واي هاي مذوبة واي هاي بيق موها ما انت جانسة كسو مري وحال لوجري تكيد ايا لقوها ايا او ديارسان ودن دلبو او عدالحيس و اهدي سيد او عدكسو باشاش او عدكسو نساتو ودن كيف دوران لحيت؟ أما مغالي دي دوران لحيت؟ دي دلحيس الله دلحيس دي لو ميل بغل آني يجيب الدقيني سيدي دي مالديفس عمل أوه باي جود جزيرة دي مالديفس آد بي خالي أتاهي وانا ضدكو ماشي يدونكو وجعلين بيك موها دي محاد كو دي دينا تراهد ملليشي ايان ايمانا ايايو وان وسنوين إيسان وهل كاس يعني قصة العيسى يا ملشي بوي قرحنته ما أنا إن شاء الله من بند لكن نسد أنت مش هتجعل الله هذا ما دائنا أهل ملشي شيء دون قلنا مريم الله يعزك ما يو سوى نعكسن بنكو سنوين دون هداتي ما دوية بيج موها دتكو عنك نقض ولا بنا كوا يجو فيلين هير إسكجارة يكوا كود دالا او هير كان ان يغاريان اي اوغا ادغو ماركا ما اسلهت هير كمانتا اتاغنت هي واد غاريسا نيداده مو كجرتي لا انت فن وسوجي سن مسوغن هولين كا مشغول كا اسكي جير فانت مرمر هبي هواي وحا شخدي ما هان واي هاي بيج مو هال سؤال اد مهم سن ايا دحكشن ايا جعيلكم حد كأمين سنتهاي هي جورسي جحاسس كبدن كدي من برامج كون سوق ولا جبيننا جعيلك جورسي جحاسس كبدن ها جعيل واجد راتاسي وحاول كهذا المبلغان جور حاسس بدن هديل وهني لينك رك سيدي سبورت هل أكبرن هشة هداي لبتو مثل هذا الرجال مثل هذا الدوحة ما تنمس الدحاد الرجال مس الدحاد الدوحة ما تنأفراد الرجال
لكن مهم ده وحيد ده يخفوه يكون عصير هذا هلا لكن وح أمين سنتها إن هل أي خوف ككبر أنت حبت أنا ده حبت ده يكافي سناعي لو أدم بني ده حبت كافي لكن ده ناعت ربنا هو أنكرتي على إير من وقوع من وقتها ويا وأنا قرتي بيج موها دد بدن أيقوق تاجر دهنا هذا الكاس أو همبل يخص أو خري دهنا ودم بين ما حد يعلن الله هيد إن تكتير هذا تاجر ياش هذا دافع الدنيا دمل والبيجوجان والله تاجر ياش دمل والبيجوجان في يوم السلامة بنت ما له يسار من ويا هاي قار كم التاجر ياش أو حلقان يسور قلت إن يد إكالس عدان أي واحد دلبنا يان هستي يا الحمر إن برامج كنا وقصو قبل قبيسو الحمد لله ما يا الحمراء النهورية أدي ما أنا جنجال كرتا لكن كنا بارخرت بريا كل جي تلي يحب كبريا بمستها رب كسك بارو بريا عسي ما تدل كأنك بارو بريا بارا حمر مرك أنت أساو بقبينا أستاس ويا هاي أذ بعدهم حسن تهاي بيج ما مرك لي مرك لي وأنك أيام هاد عليني نا أقلانشها ورئيس كان كوبان إن خلايا لني تغير ياش هذا نفرين تهذا وأنك جارسين دونا مركلة وان كابي مهد علينا يا بيك موها سيدو الله ما سنت على الكلمان قدانا داوة ديانة تايان كسو قبقبين يا برامش كيني عوي اسكادنا چنل وعاوة ونوغو مدلان سنا فنان كوين بيك موها يا العمر دي بنتينو ميد كان ميد لميدا انتان كوكل ميدون وحن دي كيتك يا سيدا انبت قليو والسلام الله عليكم ورحمة الله وبركاته نبا دينو